مرچی ڈی بلوچ ءَ سی پیک ءِ سرا ادا مئے ہشتمی روچیں گونڈو نشتگاں، مسنگ پرسن فیملیز کہ ہرچیز استاں درو نشتگاں۔ اے وہد ءَ تک سرکار گوشگ ءَ کہ ما شمئے سئے گونڈو دیاں، شما پاد بیائے، آ سئیناں پدا قسط ءِ سرا دیان کناں۔ اور ہر چیز کہ نیگوسیشن بوتا، اے وقت ءَ تک درو ناکام بوتگاں۔ اور مارا استیں، مئے ڈیمانڈ انت کہ مئے ہفت گونڈو آں، اے تک کہ دئیگ نہ باں، اے ہفتیں فیملیز کہ نشتگاں، ما اے دگ ءِ سرا پاد نیائیں، فیملیزانی گوما ما ہمبراہیں اور فیملی کہ ہر چیز کہ ڈیسیژن زوراں، ما فیملیزانی گوما گوناں۔ اور سرکار گوشی ما شما سئے گونڈو دئیں، شما روڈانی سرا پاد آئے، فیملیز اور مئے سنگت اے گپا منگا نیاں۔ اے وقتا مرچی ہشتمی روچیں، باندا اوٹے پیداکیں اور مخلوقانی گوما دزبندی انت کہ کیچ ءَ آ بیایاں، ادے فیملیزانی گوما بنندن گوں سپورٹ بکناں، پرچہ اے آس ہر کسی لوگا روکیں، آئی مہ سمجھے کہ مرچی اے فیملی آں باندا مئے نوبت نئیتیں۔ شمئے لک منت واراں۔ گڑا۔